تمام پروگرام ڈی وی ڈی سی ڈی بہترین سرور دلکش اسٹوڈیو تنویر حسین جی راجا شہید صاحب پروڑی عرض کرتا ہے حکم شرع کا نچنا جائز نہیں حکم شرع کا نچنا جائز نہیں عشق حسن وچ حضور نچیا سکتا چھا گیا وقت دے مفتیاں دے جدوں دار دے شاہ منصور نچیا راضی شیخ دی ذات نوں کرن بدلے بلے شاہ تے شہر قصور نچیا دائے موسیٰ دی ذات مست ہو گئی حالت وے کے پہاڑ قطور نچیا جناب چوہدری گلزار صاحب شیر پاکستان خالق پاک صاحب دار خان صاحب مہربان چوہدری بہن سلطان نام کرے ماسٹر جہانگیر صاحب جڑے انشاءاللہ تعالی 14 تاریخ شاندار کھڑا 15 تاریخ شاندار کھڑی ہے اور 20 کا ہر خاصا لے ائے صاحب ہم اپنے کے مڑے جڑ کے لے اونے
Thank you.
Thank you.